السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ہٹ، ہٹ۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ تہاݙی فل۔ میں اڳلا ݙردا ٻیٹھی، ولا ولا پچھوں تے ݙیہدی۔ نہ، میں کیوں ݙردا ٻیٹھا، میں تے لینا بٹ تے ولا گپ تے ولا شپ۔ اچھا۔ ہاں، اڄ میں فل موڈ اچ ہاں۔ اچھا۔ آ ونڄو، آ ونڄو، یکے دو۔ آ ونڄو، آ یکے دوست آ ونڄو، ولا لیندے ہیں گپ شپ۔ ایویں نا؟ فلٹر تے لا ݙیکھو کیویں ݙسدے ٻیٹھوں۔ فلٹر استاد نہیں لاوݨا۔ دل اندے پئے نی وے۔ دل اندے پئے نی وے۔ دل وے۔ وے۔ دل وے۔ وے۔ دل کون ماری پئے بھائی؟ لائک کر ݙیسو۔ دل کون بھیجی پئے؟ پتہ ہے۔ جان وی دل بھیجی پئے کو، I love you۔ جان بھیجی پئے، کمنٹ تے بعد وچ کریسی، اونکوں پہلے I love you۔ Jakhar, اعظم لکھی پیا، اعظم۔ اعظم خان، تیݙی زندگی دی فل خیر ہووے۔ توں تے سمجھی وے، تیکوں میں ہݨ کیا آکھاں؟ To you. Okay, thank you, Azam Khan. Welcome ہو ڳیا اعظم خان، کیا حال ہے بھیا؟ ٹھیک، خوش؟ جہانگیر خان آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جہانگیر اقبال بھیا جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ڈبہ پیک welcome. اعظم بھائی، تہاݙا ڈبہ پیک welcome. Abdul Shakoor بھائی آہدے پئن جیو، thank you بھائی جان۔ عبدالشکور تھہیم صاحب بھائی جان، ٻہوں شکریہ نوازش، تہاݙا وی ڈبہ پیک welcome. ماشاءاللہ، ٻہوں شکریہ نوازش۔ یکے دوست آ ونڄو، گپ شپ لیندے ہیں۔ اڄ تے ایویں استاد لوفر کوں چھتا کریندے ہیں۔ ٹھیک ہے نا، آ ونڄو، اڄ زور دی گپ شپ لڳسی انشاءاللہ، کیونکہ میݙے نال کوئی بندہ ٻیٹھا ہووے تے پچھے لائیو میݙی زور دی آخری تھیندی ہے۔ کیونکہ میں انہیں کنے اینجھے چھتے سوال پچھدا۔ اڄ لوفر، اڄ لوفر رل ڳئے۔ یار، لائیو کوں لائک کر ݙیسو۔ اے اتے انوٹھے دا بٹن کھڑا نہیں، ترے ٹکے the option کھڑا ہوسی، اوندے زور ݙیسو، ایݙوں نال کھایا والا بٹن کھڑا ہوسی، انوٹھے والا۔ کھایا ݙے ݙیسو۔ او کھایا ہے۔ اچھا، دب ݙیوائے اوندے تے۔ اعظم خان آہدے پئن، دو۔ دو۔ پی آئی لائیو کہیں کوں ݙیکھوں لوفر منڈا۔ ہیں؟ پئے ہیں لائیو کوں، لائیو کہیں کوں ݙیکھوں لوفر منڈا۔ ݙس ودے۔ کیا دے، کیا کراں؟ دو پئے ہیں۔ پئے سے تاں ایویں کوڑ تے ودے۔ لائیو کہیں کوں ݙیکھوں؟ ساکوں ݙیکھو۔ اچھا، تیکوں ݙیہدن۔ اوکے۔ عبدالشکور تھہیم آہدے پئن، چاچا جان گجر احمد کیسا ہے؟ چاچا جان گجر احمد کیسا ہے؟ الحمدللہ بالکل ٹھیک بھائی جان، تہاݙے چاچو جان بالکل ٹھیک ہن، فٹ ہن، اللہ تعالیٰ دا شکر ہے۔ عبدالشکور تھہیم صاحب۔ وسیب لائف میرے پیارے بھائی جان آ ڳئن، آہدے پئن السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ وسیب لائف بھیا جان، اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو تے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ Thank you for watching our YouTube live Saraiki رونق۔ اعظم خان آہدے پئن، اونکوں ݙیکھوں یا تیکوں۔ ادا او لائیو اینڈ تھی ڳئے، ٹھیک ہے نا؟ او لائیو اینڈ تھی ڳئے۔ اینڈ تھی ڳئے۔ اچھا سئیں، وسیب لائف آہدے پئن، کیا حال ہے بھیا جان؟ اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک بھیا، تساں ٹھیک ہو، خوش ہو، طبیعت ساں ٹھیک ہے؟ او تساں اگر ایک ڳالھ کیتے وے جو لوفر، بس، لوفر، لوفر۔ سمجھ ڳیا، پر ڳالھ سمجھ ڳیا، توں بس کر ہݨ۔ ڳالھ سمجھی ٻیٹھے پر۔ ہاں، سمجھ ڳیا سے ہݨ۔ او چپ کروا ݙتے سے تے میں اڳلی ڳالھ آہدا ہامی۔ وسیب لائف۔ لوفر منڈے دے بارے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ محبتاں، غفار تابعدار، وسیب لائف۔ اظہر خان آہدے پئن، ہائے، ہائے ٹو ہو ڳیا بھیا جان۔ اساں تہاکوں ہک ریکویسٹ کریسوں، ہائے نہ لکھیا کرو یار، بھائی جان، ہائے نہ لکھیا کرو، ہائے دی جا تے تساں سلام آکھ ݙتا کرو، کیونکہ اللہ پاک تہاکوں وی اجر ݙیسی، میکوں وی ٻہوں سارا اجر ݙیسی۔ کیویں بھائی جان؟ جی، جی، ہاں، بالکل۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایندا ترجمہ میں تہاکوں ݙے ݙیواں، ݙس ݙیواں، ایویں؟ ہاں، ݙس ݙے، ݙس۔ ایندا ترجمہ اے ہے بھائی جان، اللہ تعالیٰ کی آپ پر سلامتی ہو، ورحمۃ اللہ یعنی کہ اور اللہ تعالیٰ کی آپ پر رحمت ہو، وبرکاتہ یعنی اللہ تعالیٰ دی تہاݙے اتے برکت ہووے، ٹھیک ہے نا، تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ بھائی جان، سلام ولا کیتا کرو یار، ایویں ݙکھ لڳدے میکوں آپ کوں وی، تھوڑا بہت غصہ لڳدے جیڑھا ہائے لکھدے، ولا اوندے بعد میݙا روح کھجی چڑھ ویندے، ٹھیک ہے نا؟ باقی ویلکم ہو ڳیا اظہر خان۔ اوکے۔ اعظم خان، thank you بھائی جان۔ اݙے ݙیہدا ٻیٹھا میں کیا؟ ݙیہدا ٻیٹھا بھرا۔ ہاں، کمنٹ کرنا ٻیٹھا۔ اظہر بھیا کمنٹ ڈیلیٹ کر ڳئن بھیا، چنڳا کیتے وے۔ باقی تساں سمجھ ڳئے ہوسو۔ Thank you بھائی جان، سلامت رہو بھیا۔ ویسے ناراض نہیں تھیوݨا، میں جیڑھی ڳالھ حقیقت ہووے میں کر ݙیندا رہندا، ٹھیک ہے نا؟ پرلے بھاویں بری لڳے، نو ٹینشن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوشحال رہو بھائی جان۔ دل آزاری کرݨ دا بالکل میݙا روح کائنا، نہ میں غلط ڳالھ کیتی میں۔ وسیب لائف آہدے پئن، اللہ کا کرم ہے بھیا جان، بھیا جان بالکل ٹھیک ہوں، ٹھیک ٹھاک ہو دے۔ ٹھیک ٹھاک۔ ہاں۔ سلامت رہو بھیا، ایویں خوشحال رہو۔ وسیب لائف آہدے پئن، لوفر کوں میݙی طرفوں تھپڑ مار ݙے۔ سلام، اے سلام، میں پریں کلواں، میݙی دھی پئی صحیح ہے۔ توں نال ٻیٹھی تھپڑ۔ ماجد بھائی آہدے پئن، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھیا جان ماجد صائم بھائی، اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں ساݙی یوٹیوب لائیو تے۔ تہاݙا؟ Welcome. تے ولا خوش آم دید۔ دید۔ اچھا سئیں، وسیب لائف آہدے پئن، غفار، توں وی لوفر تھی ویسیں۔ وعلیکم السلام۔ ہاں یار، اے تیݙی ڳالھ لکھ روپے دی ڳالھ ہے۔ اے برباد کیتی ویندے میکوں۔ اے لوفر کیتی ویندے۔ میں سمجھدا پیا تیݙی ڳالھ۔ اڄ ایکوں چوٹی بالا دٻ ڳیا ہم۔ اے اتھاں اینے استاد جیلے ݙٹھے سی، او نئیں آلے او کیا ہوندن، اے ندیاں۔ اتھاں اینے ٹپا مار ݙتے سی۔ او میں کہ برباد تھیویں، میݙے نے اتنی میݙے نے چٹی وی کائنی، میں کہ۔ میں نہر اچ ویندا پیا ہمی، صحیح۔ ہاں، نہر اچ ویندا پیا ہاوی۔ ولا کہیں طرح میں جھلے، میں کہ اللہ اللہ کر یار، ٻنے دے ڳاٹے لڳ ڳئے۔ وسیب لائف تیݙی خیر ہووے۔ ماجد صائم بھائی آہدے پئن، سلام ساری سنگت کوں۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ وعلیکم السلام ماجد بھائی، یکی سنگت کوں سلام ݙیندے پئن۔ ماجد صائم بھائی، ساݙے فخر، ساݙی جان۔ کمنٹ کریسو ٻیٹھے بھائی جان، کمنٹ کریسو ٻیٹھے تے اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی، ٻہوں لائیو انٹرسٹنگ تھیسی۔ ݙیکھاں، اُݙے کمنٹ ہے۔ نیٹ بند۔ ݙیکھاں، ݙیکھاں۔ نیٹ کھول چا۔ ٻیا بھائی جان ٹھیک ہو، فٹ ہو؟ ڈبہ پیک welcome ہو ڳیا، خوش آمدید۔ یکے دوست کمنٹ کریسو ٻیٹھے، کمنٹ کریسو ٻیٹھے۔ اڄ تے بے حد، بے حد، بے حد مزہ آوݨ والا ہے تہاݙے۔ ہے نا؟ سچی، اوکے آئی۔ Okay, okay. جلدی جلدی آ ونڄو ساݙی یوٹیوب لائیو دے اُتے۔ 8 منٹ تھی ڳئن بھائی جان۔ دعا زہرا اڄاں تک کائنی ہے یار بھیا۔ آ ڳئے۔ دعا زہرا بھیا اڄاں تک نہیں ہے، کیویں حال ہے؟ آ ڳئے۔ اچھا، کوئی مسئلہ کائنی، نو ٹینشن والی ڳالھ کائنی، اللہ تعالیٰ سلامت رکھے میکوں۔ تیکوں۔ اونکوں وی۔ باقی ادا اے تیݙے اُتے چٹی ݙیندے۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ اے چٹی ݙیندے، چٹی ݙتی ٻیٹھے۔ میکوں رستے چ آئے سے تے میکوں آکھے سنجے، میکوں ٻکرا گوشت کھوا۔ شنواری تے نے میکوں ٻکرا گوشت کھوا۔ میں کہ میݙے نے اتنی پیسے کائنی۔ میں تے ݙو تھپڑ مار ݙتے، توں آکھی گوشت کائنی، ہاں۔ شورما چکھ ڳئے۔ ہاں سئیں، ولا اتھاں نے گوشت کائنا، ولا کوں شورما۔ ݙو ترے تھپڑ مارے جانے شورما چکھ ڳئے توں والی۔ ہاں۔ اے حال ہن مارکا۔ ولا میکوں کانے چ آہدے ہولے ہولے لوفر منڈا۔ آہدے مارکا، آہدے غفار، جتھاں وی کھڑے تھیویں میکوں ݙسیں۔ I am waiting. ہاں، I am waiting. کھڑے دا تساں ݙسݨے۔ پڄݨ میݙا کم ہے۔ پڄݨ ایندا کم ہے۔ اچھا، وسیب لائف آہدے پئے نا۔ ماجد، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ادا والسلام نہ لکھیا کر ماجد، وسیب لائف بھیا۔ والسلام تے میݙے کوں چڑھدی ہے وتے، ایویں میݙا روح کھجی چڑھ ویندے۔ انسان سلام دا پورا جواب ݙے ݙیوے نا، ولا اجر ملدے یار۔ وعلیکم السلام لکھ ݙیوے یا وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ یار تساں آپ سوچو کتنی ثواب ملدا ہوسی، ٹھیک ہے نا؟ دعا ہے، سلام ہک دعا ہے، ایویں سمجھو، ٹھیک ہے نا؟ سلام کیا ہے؟ ہک دعا ہے۔ ہاں، بالکل۔ اچھا سئیں، وسیب لائف آہدے پئن، غفار بھاڄی وٹیج پئی ہے، یاد ہے؟ ہاں۔ تیکوں ہے۔ ہاں۔ جی، جی۔ ہاں۔ جی، جی۔ بھاڄی وٹیج پئی؟ بھاڄی۔ ہاں۔ ادھا او ݙسی پئے کہ تہاݙے کولوں نہ وٹیج، یاد ہے تیکوں؟ دعا کوں بکھ لڳ پئی ہے، روٹی کھاندی پئی ہے۔ کائنا، کائنا، دعا ہے جی کائنی، روٹی کائنی کھاندی رہندی۔ او کائنی کھاندی رہندی۔ چاول کھاندی رہندی، چاول۔ ہݨ ݙیکھی، ݙکھائے تساں 5 منٹ دے اندر اندر دعا انشاءاللہ لائیو وچ ہوسی، اللہ کریسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ساکوں امید ہے۔ او، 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 او۔ گو اٹ۔ اچھا، میݙے ہوٹل تے کھاندی ونڄے ہا۔ کھادی ونڄے۔ گھدی ونڄے ہا، میݙی ہوٹل توں گھدی ونڄے ہا۔ ایندا ہوٹل ہے کیا؟ ہاں، وسیب لائف دا ایندا وسیب ہوٹل ہے۔ شنواری دا اپݨا ہوٹل ہے۔ جی، جی، وسیب لائف اللہ دا بندہ تکڑا ہے۔ پروٹوکول وچ ہے۔ ہاں۔ ایندے نے جݙاں پیسے نہ ہوون، مین روڈ نال ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ادا کاروبار چنڳا ہے، نہ چھوڑیے تو میکوں چھڈ۔ اے کاروبار نہ چھوڑی۔ ہاں، بالکل۔ وسیب لائف بھیا، پیسے کھٹن تے ݙسائے بندہ ہے۔ کٹھے بس۔ بلکہ تساں ہیکوں کھڑا ݙیو۔ ہاں۔ ہیکوں کھڑا ݙیو، ہیکوں تنخواہ ݙیو۔ ہاں، میں تنخواہ اے آکھسی، اللہ دے ناں تے 10 روپے دے دو بھائی جان۔ اللہ کے نام پہ 10 روپے دے ݙیو بھائی جان۔ بھائی جان۔ ترنم وچ آکھ۔ ہاں؟ اللہ تہاکوں درے ݙیوے۔ جے میری دعا لڳی ہا تے میں خود نہ امیر ہوا آ گیا نا۔ ہاں، کمال محبت وسیب لائف بھیا لکھے ہوئے، وعلیکم السلام، جزاک اللہ بھیا۔ ہائے زندگی ہے سفر۔ مختصر، مختصر۔ میں وی کیتے مگر۔ مختصر، مختصر۔ ہائے۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ اے دل، اے دل، اے دل کعبہ ہے رب دا گھر، ڈھایا نہ کرو یارو۔ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں۔ کیا؟ فقیریں کوں۔ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں۔ فقیریں کوں۔ مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ ہے رب دا گھر، ڈھایا نہ کرو یارو۔ ایندا ہݨ ترجمہ لوفر منڈا ݙسیسی۔ جی بھائی جان۔ منڈھوں کولو؟ ہاں، منڈھوں کنے۔ میکوں پاند کولو آندے۔ اچھا، پاند کنے ݙس۔ وہی بھل ڳئے۔ یار دا پاند کولو آندا ہے۔ ہک لفظ آندے۔ نہ، ترجمہ صحیح سی ݙس، صحیح سی ݙس۔ آخری لفظ سیریسلی ہک آندے۔ اچھا، ݙس۔ ہائے۔ ہائے کیا؟ منڈھوں کولو شروع کیتا، آخر زیادہ نہیں، ہائے۔ ہائے نا۔ میں سمجھ نہیں آندی، پتہ نہیں شاعر توں کیویں آ ڳئی۔ ایندے وچ شاعر آہدے، ایں شعر دے وچ، ایں غزل دے وچ۔ اور دوست میرا لکھے سی، انعام اللہ بادل صاحب۔ اچھا، او نہ، او پہلے ٻیا کوئی سنگر رکھی پئے۔ اچھا، ایندا ترجمہ ݙساں؟ ہاں۔ یعنی کہ ایں دنیا تے کہیں دا وی، کوئی وی انسان دا دل نہ ݙکھایا کرو، ٹھیک ہے نا؟ صحیح ہے۔ دل وچ اللہ وسدے۔ کون وسدے؟ اللہ۔ دل وچ اللہ وسدے۔ آہدے نی شہ رگ کنے وی زیادہ قریب ہے اللہ پاک۔ ٹھیک ہے نا؟ تساں سݨیا سو اکثر بزرگیں کنے یا علماء کرام کنے، ہے نا؟ جی، جی، صحیح۔ بھئی اللہ شہ رگ کنے وی زیادہ قریب ہے۔ ٹھیک ہے نا؟ تے اڳوں ترجمہ ݙساں پیام، ایں دنیا تے ٻیلی کہیں دا دل نہ ݙکھایا کرو۔ ٹھیک ہے نا؟ جی، جی۔ دل اچ اللہ وسدے۔ اچھا، اڳلا شعر جیڑھا ہے، اوندا ترجمہ کراں۔ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں، مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو۔ ایندا ترجمہ اے ہے، اگر تساں خیرات نہیں وی ݙے سڳدے تاں فقیر کوں دھکے ݙے تے تڑھایا نہ کرو، ٹھیک ہے نا؟ اگر تساں نہیں وی ݙے سڳدے تاں، تساں نہیں وی پھر سڳدے تاں خیرات نہ ݙتا کرو، مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو۔ مگر اگر تساں خیرات نہیں وی ݙے سڳدے تاں فقیر کوں دھکے ݙے تے تڑھایا نہ کرو یار۔ صحیح۔ کیونکہ اگر انہاں دا دل ݙکھسی تاں دل اچ اللہ وسدے۔ صحیح۔ ہاں؟ جی، جی۔ اے دل کعبہ ہے رب دا گھر، ڈھایا نہ کرو یارو۔ سمجھ آ ڳئی ہوسی۔ امید کرے نا، امید۔ امید۔ وسیب لائف آہدے پئے نا، دا ساݙا کاروبار وسیع ہے۔ جی، جی، بالکل، الحمدللہ۔ وہ کاروبار نہ ہو یار، میکوں آہدا وی۔ وہ تے ہے۔ اچھا، وہ والا۔ یار، میکوں رلا۔ وہ ہے۔ میکوں توں ٹرالی اچ پئی ودا رہیں، ہتھ آلی۔ اچھا، بالکل، بالکل۔ دعا زارا کݙے گم تھی ڳیا یار، اڄاں تک دعا زارا نہیں۔ کل ہک جاہ تے ڳیا، سارے گھریں کوں تالے مار کے نکل ڳیا۔ ایویں تے تھیوݨا ادا، توں جو روزانہ ونڄ کھڑیں۔ ہکے گھر۔ ہاں۔ ہکے گھر کوں تاڑی کھڑیں۔ واہ واہ، کمال محبتاں وسیب لائیو بھیا۔ ٹھردے ٻیٹھوں۔ کمنٹ کرو ٻیٹھے مارکا، کمنٹ بھائی جان۔ سارے کمنٹ کرو ٻیٹھے۔ امجد سندھی ولاگز آہدے پئن، بھرا میرے 50 سبسکرائب تھی ڳئن۔ جی، جی، لائیو آ سڳدو۔ لائیو دیکھا ہے۔ لائیو آہدے، یعنی آ سڳدو۔ جی، جی، لائیو آ سڳدے 50 دے بعد۔ 50 دے بعد شاید بھیا آ سڳدے، پکی ڳالھ ہے تاں۔ لائیو آ سڳدے بندہ۔ پکی ڳالھ ہے، آ سڳدے۔ جی، جی۔ تساں ہݨ لائیو آ ویسو، ݙیکھاں کمنٹ کیا ہے پوتو۔ باقی ویلکم ہو ڳیا امجد سندھی ولاگز بھیا جان۔ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو تے ویلکم آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ عصمت بلوچ بھیا آہدے پئن، سلام، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھیا جان، عصمت بھائی کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ہمیشہ خوشحال رکھے۔ ہاں۔ کیڑھی کیڑھی؟ شو کر لے۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں، دعا زارا۔ پر نیٹ ورک کائنی، مسئلہ کائنی، نو ٹینشن۔ باقی اچھا، جیا سندھی ولاگز، امجد بھیا۔ امجد بھیا آہدے پئن، کتھاں کم کریندو؟ بھیا، اساں کم کتھے کہیں سے کریندے، اساں بس ایویں، بس یوٹیوب تے بھیا، کہیں ویلے کتھاں، کہیں ویلے کتھاں ویڈیو تے کم کریندے۔ ٹھیک ہے نا؟ ٻیا کم کوئی کائنی بھیا، بس ویڈیوز بݨیندے ہیں، اوندے بعد ݙکھ سکھ بھگتیندے ہیں، ٻیا کوئی ٹینشن کائنی، ٻیا کوئی کم شم کائنی ہوندا۔ اسی ویلے لوگ، اسی ویلے لوگ، آکھ، اسی ویلے لوگ، اسی ویلے لوگ۔ میری دنیا آ ڳن، آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حبیبی، كيف الحال؟ طيب، كويس، مية مية۔ وين أنت موجود؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ حاجی عمر گازر۔ تے میں کانا ہوساں کالج، ٹھیک ہے، اجازت دو میسج کر۔ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، کمنٹ کرو ٻیٹھے، کمنٹ۔ کمنٹ کریسو ٻیٹھے۔ رے کیا لکھی؟ جلدی آ جاؤ پلیز، میں گفا۔ مرے نہیں، میں لکھ۔ وسیب لائیو، میری دنیا آہدے پئن، میری دنیا، میری جان، عمر خان، عمر خان۔ Thank you وسیب لائیو، میں لائیو آ سکتا ہوں۔ وسیب لائیو، شاید جے جے تہاݙے سبسکرائبر تے ہن پئے، تساں لائیو آ سڳدو۔ لائیو آ سڳدو، تہاݙے 200 کئی ہن میں نا۔ ٹھیک ہے نا؟ میرے پاس 2 روپے ہیں، میں لائیو آتا ہوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں وی آ سڳدی۔ آ سڳدو۔ آ سڳدو۔ کمنٹ ݙیکھو۔ لو you to جان، thank you. Love you میری دنیا دے پین، thank you. او پوری کائنی؟ پوری ہے۔ ہاں، ٹھیک ہے۔ میری دنیا دے پین، میں سو رہا ہوں، مجھے بہت نیند آئی ہے۔ وے اللہ دا بندہ۔ روزانہ نکل ویندی لائیو میری توں۔ سمݨا سمݨا کائنی۔ اندا ہی ذرا کی ولا۔ ذریعے کندے سلام کریندا ولا ویندے پیا۔ سمدا پیا، میں نندر اندی پئی ہے۔ ہاں، ݙیکھ سہی۔ میری دنیا اگر میری لائیو توں ڳیا، جھنبیساں میں تیکوں۔ لو فاریں، لو فاریں۔ اچھا، لو فاریں۔ میری دنیا دے پین، آواز نہیں ہے آپ کی۔ نہ کر یار۔ ہاں، اوں ویلے آواز بند کیتی ٻیٹھا ہم، بالکل میوٹ بند، میوٹ کیتی ٻیٹھا ہم بھیا۔ ہݨ آواز آندی پئی ہے۔ امجد بھیا آہدے پین، کیویں چلدی ہے لائیو؟ کھلدے پین۔ بھیا، اے ذرا مطلب، اے تساں یوٹیوب کھلیندو، جمع والا آپشن کھڑا ہوندے، جمع والے آپشن تے زور ݙیسو۔ ٹھیک ہے، اوندے بعد ترے چار آپشن کھڑے ہوسن ایویں لائن وار۔ ٹھیک ہے، اتے آپشن لکھیا کھڑا ہوسی لائیو۔ ٹھیک ہے نا، لائیو the option جو ہی آوے، اوندے تے زور ݙے ݙیسو، اتے ٹائٹل لکھو تہاݙی مرضی، پہلی السلام علیکم یا کشا۔ اگر نہ لکھو تے ول، مطلب، ایویں وی لائیو آ سڳدو۔ پتہ نواں بندہ۔ اچھا بھیا، امجد سندھی بھیا، تہاکوں لائیو پریکٹیکلی تہاکوں سمجھیندے ہیں۔ ہک منٹ۔ اے بھیا۔ پہلے ݙیہدا ٻیٹھی نا۔ ݙیہدے ٻیٹھے وے۔ توجہ ولا لکھے نا، ولا۔ توجہ کرو۔ کمنٹ کرو، ولا سمجھ ویسوں اساں۔ کمنٹ کرو، تے لکھو، اتھاں لکھو اوکے۔ اوکے لکھو، ولا۔ اوکے لکھو، ولا اوندے بعد ایݙو تہاکوں طریقہ کار ݙسیندے ہیں ایں موبائل توں، ٹھیک ہے نا؟ وے یار، میری دنیا دا پے، میرے 700 ہیں، میرا تو لائیو نہیں۔ کیا؟ اور میرے 700 سبسکرائبر ہیں، میرے تے، میں تے لائیو نہیں آ سکدا۔ میری دنیا دے۔ باقی پنجاں دے بعد آیا میں نے، میں نہیں آیا۔ توں پنجاں دے بعد آیا میں؟ نہ وے۔ ہاں، میں پنجاں دے بعد آیا۔ اچھا، میری دنیا دا پے۔ ادا میݙا کم نہیں کیتا، میں ناراض ہوں۔ چارج والا۔ ادا چارجر لبھیا کائنی بھیا جان۔ باقی میں ہوں ویلے دا صحیح ڳالھ ہے۔ تیک میں ݙسایا نہیں۔ مسئلہ جیڑھا میں تیکوں ݙسے۔ اچھا سئیں، میری دنیا دے پئن آپ۔ اوکے، بزی ہیں، ہم سو رہے ہیں۔ کݙے، کݙے، کݙے ہیں؟ کݙے ویندا پئی بھائی یار؟ بزی شزی کن سے اساں۔ نو، اوکے، اوکے، اوکے۔ اوکے، میری دنیا۔ وسیب لائیو کݙے گم تھی ڳئی یار؟ کتنے بندے آئے ٻیٹھے ہوئے یار، لائیو کوں لائک نہیں وے کریندے چا یار، ݙیکھ گھن۔ لائیو کوں لائک نہیں کریندے۔ سݨے نا؟ سݨے نا؟ ہاں، سݨے نا۔ سݨدے پئن۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ یار کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، کمنٹ کرو ٻیٹھے۔ پٹھان مرضی ہو جاتے ہیں، پٹھان۔ دعا بھیا جان مصروف تھی ڳئن، لہذا کوئی ٹینشن والی ڳالھ کائنی، ٹھیک ہے نا؟ انہیں دا نیٹ ورک کائنی، ٹھیک ہے نا؟ وسیب لائیو، ہاں، باقی ٹینشن والی کوئی ڳالھ کائنی۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، اللہ پاک انہیں کوں وی سلامت رکھے تے ہمیشہ خوشحال رہو۔ اوکے۔ اے جکھڑ بلوچ، اعظم تیݙے خاطر کمنٹ لکھی پئے۔ اے پڑھاں۔ یہ ہے، پتہ کیا ہے بھائی؟ پڑھ مرے، کتنے پڑھدا پئیں؟ جگی مگی گھگی، گگھی گگھی گگھی۔ توں پڑھ، میݙے کولوں زور ہے کمنٹ۔ اے یار پتہ ہے کتنے پڑھدا پئیں، اے تاں پڑھاں۔ توں پڑھ ڳئے، توں پڑھ ڳئے نا اڄ۔ کیا یار؟ ہݨ میں کجھ پتہ نہ ہووے تاں۔ ہاں، میں کجھ پتہ نہ ہوسی۔ ݙوہیں پتہ کائنی۔ یار لائیو کوں لائک، لائیو کوں لائک تے کرو۔ کیویں سئیں؟ ہاں، لائک کر ݙیو۔ لائیو۔ لائیو کوں۔ لائیو کوں لائک کر ݙیسو۔ کل کوں انشاءاللہ اساں کیڑھا ٹور ݙکھیسوں؟ چوٹی بالا آلا۔ چوٹی بالا آلا۔ تے ݙس تے غفار بغلانی، غفار بغلانی بھائی ہوݨی دی شادی ہے۔ اساں اڄ خوبصورت جی ولاگ بݨائے سے۔ او انشاءاللہ تہاکوں ݙکھلیسوں اور انہیں the interview گھدے سے۔ بہترین، ٻی ڳالھ کائنی۔ پچھو کہ انہیں کوں ڄاݨدن یا کائنا، اپݨے کوں پچھو۔ غفار بغلانی کوں ڄاݨدے ہوسن میرے ویورز۔ ہر بندہ اونکوں ڄاݨدے۔ ہر بندہ اونکوں ڄاݨدے۔ اعظم تاں ساݙا سٹیٹس ݙٹھی پھرے۔ باقی وسیب لائیو ہی ڄاݨدے، انہاں نال ملاقات ہی ہے پئی۔ اے ہاں نہیں تھی نا۔ میلہ کٹھے کھادا سے وسیب لائیو آ پیا۔ سندیلہ شریف یا نہ، نوتک میں نہیں دا، نوتک میں نہیں دا۔ ولا اوندے بعد میلہ ہی کھادا سے۔ حاجی عمر گازر نال پتہ ہے ملاقات، پتہ کائنا اوندی۔ غفار بغلانی دی۔ یہ فارسی ہے۔ اچھا، فارسی ہے، اینکوں سمجھ آندی ہے۔ فارسی میکوں سمجھ آندی ہے۔ ہاں، لیکن ٻیا کمنٹ ہے پئی۔ اچھا، او۔ فارن چ پتی چاڑھا ہے۔ ہاں، ایہو لفظ نہیں۔ اچھا، پیڑا چلیا۔ تھوڑا شوانا، ہاں، ہاں۔ سڑ پر چلا۔ ہاں، اچھا۔ اتنی بڑا۔ ارے، ختم ہے۔ اتنی بڑا۔ اتنا کمنٹ، اتنا کجھ آپ لئی ملو۔ اے لکھیا پئے، اڑ، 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 اڑ۔ ہاں، اڑ، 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 چکر لیا۔ تیݙی زندگی دی فل خیر ہووے۔ خیر ہووے آدم تان۔ آدم تان۔ تیکوں فل تھی آندی ہے۔ دل بھیجو، دل، دل تان دے ݙتا ہے۔ دل تان بھیج ݙتا ہے۔ پتہ نہیں، میں تو پتہ تھا نہیں۔ میدان ڈال ہے۔ اتھاں تھمدو دیویں۔ دیرہ بندہ وی میݙو دل بھیجی پئے۔ اچھا۔ او میں تو ݙتھ ݙیوے۔ ہاں، تے ݙتھ ݙیوے۔ ݙتھ ݙیوے۔ باتی لولو تھی دیا۔ باتی لولو۔ لو you. میݙی آواز تئی آندی پئی ہے؟ تے نا۔ میݙی آواز تئی آندی پئی ہے؟ ہو کوئی پاڳل ہے آندے شہر تیݙے۔ واہ جی واہ، واہ۔ ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ ٻیا آڑ دا چٹکا سر تے ہس، جھل ظلم دیاں ماراں ول ویندے۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ ہو جݙاں کاوڑ نال الیندا ہئیں، رو نیر ہزاراں ول ویندے۔ ہک لوفر ہے اعظم گھر تیݙے دیاں، چم روز دیواراں ول ویندے۔ واہ بھئی واہ۔ حال دلیں دا کھولیا کینی، جی۔ لب اپݨے کوں چولیا کینی۔ جی۔ اونکوں لوفر کیا آکھوں ہا، جھݨکیں بن جیں ٻولیا کینی۔ پڑھ کے ݙکھاؤ۔ اے یار فارسی، پیور فارسی۔ اے پیور فارسی سب سمجھ نہیں۔ اے پیور فارسی ہے۔ کھڑ کھڑ۔ تت فف فف، ہا ہا ہا، چش تے دل۔ ہابا رابا۔ ارے، او لکھیا بھئی آخر اچ ہابا رابا۔ ہابا رابا، ہڑ ہڑ۔ ہڑ ہڑ، کھڑ مڑ۔ دڑ دڑ۔ دا جل دھکے آخر اچ بس۔ اوئے، بیٹری ڳئی۔ پڑھ کے ݙکھاؤ دا، پڑھ تے ݙکھا لیسے تہاکوں۔ بھائی جان، کمنٹ کرو ٻیٹھے، باقی وی یار کتھاں گم تھی ویندو یار۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ کمنٹ کرو ٻیٹھے، کمنٹ، کمنٹ۔ اتنے بندے ݙیہدے ٻیٹھے وے، کیویں حال ہے؟ میں کل ہی ویڈیو اپلوڈ نہیں کر سڳیا، پرسوں ہی۔ میکوں کم کیا ہے بھائی؟ تیکوں پتہ۔ اعظم خان دا پیا۔ ہاں، تو یہ بھی احمد فیض صاحب کی بات ہے کہ ان کو، اچھا، اور تو بھائی، اے کمنٹ توں پڑھ۔ توں پڑھ، میں نہ، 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 نہ۔ اے بھائی جان، اے کمنٹ میں پڑھ سڳدا، لیکن لوفر پڑھسی، ایہو ہک کمنٹ پڑھ چا۔ ݙیکھو مارکا اتنی جوڑ کیتی پئے۔ او پڑھ، پڑھ، پڑھ۔ گھن، گھن۔ میں نہ، گھن۔ ایسا نہیں ہوندا۔ وے ݙاݙی کوں اے ݙکھالیں۔ اڳے تیݙا بݨے جائر ݙیکھ نہیں پڑھ سڳدا۔ میں نہیں پڑھ سڳدا، توں خود پڑھ۔ ݙکھاویں نا توں ویڈیو، ٹھیک ہے؟ میکوں نہیں آندا۔ عینک کائنی نا تے میں پا تے پڑھاں۔ یار صحیح سی پڑھ۔ سیریسلی تھوڑا۔ اچھا، اے کمنٹ پڑھ، ٹھیک ہے؟ سویرے تیکوں انعام ݙیساں۔ وہ تو یہ بھی احمد فیض صاحب کی بات ہے کہ ان کو انہیں گرفتار کر کے اس کی طرح کی بات کا دن کا نام لے لے کے بعد بھی جو ساحلی علاقوں سے بھی اس سے پہلے سے بھی رابطہ نہ صرف اس کے خلاف بغاوت میں بھی ہے اس کے۔ ہݨ ایندا ترجمہ ݙس۔ ہر جا تے اس کی، اس کا، اس کی، اس کا، بس۔ نہ، ایندا ترجمہ ݙس۔ ترجمہ بعد۔ میرے کوں نہیں آندا۔ ترجمہ آکھݨ کیا چاہندا ایندے وچ؟ اے جیڑھیاں لائناں لکھے سا۔ ٻلی متھا مریسن پڑھسن، ایہو کجھ آکھݨ چاہندا۔ کہ سمجھ نہیں آئی۔ ککھ سمجھ کے نہیں آئی نا۔ ہاں، ٻلی کیکوں گرفتار کیتا نے؟ سمندر کوں۔ فیض کوں، احمد فیض کوں۔ شکر ساݙا ناں نہیں رکھیا۔ اے اللہ دا بندہ، او ݙو کاپی کر تے نہیں پیسٹ کرا میرے۔ کاپی کر تے۔ اے ٹک ٹاک سٹار ہا وی۔ احمد فیض۔ ہاں۔ فیض علی فیض ٻہوں وݙا شاعر ہا وی۔ فیض علی فیض ڄاݨدا میں؟ فیض احمد فیضی ہا وے۔ فیض احمد فیضی ککڑ باز ہے۔ اچھا۔ مرے۔ ہاں، مرے نا۔ اے سنگت 11 کلاس the طالب علم ہے۔ او، بس ایک اللہ، اللہ۔ ایک بس کر ہݨ، بس ایک دفعہ پڑھ۔ اللہ، اللہ۔ اعظم بالکل صحیح آکھی۔ سنگت ݙیہدے ٻیٹھے وے، اے بندہ 11ویں کلاس the طالب علم ہے۔ ادھا میں پڑھیا کائنی ہوئے، زیرو۔ کیوں کائنی پڑھیا؟ میں ݙوجھی پڑھدا پیاں۔ اردو نہیں آندی اودے؟ اردو میکوں آندی ہے۔ اردو نہیں آندی، باقی انگلش تے انچارج۔ سیریسلی انگلش تے انچارج ہاں۔ توں کھلدا کیوں ہے؟ سیریسلی، خدا دی قسم۔ وے یار، اعظم۔ با خدا، ٹھیک ہے، 1 کلو 8 تک میں پیریڈ پڑھنا ہم انگلش۔ او دھاڑ۔ اعظم، کوئی انگلش لکھ یار۔ ایویں اے جے لمبا لکھی نا، ایویں لکھ، میں وہاں پہ گیا تھا، میں یہ کر رہا تھا، میں وہ کر، انگلش لکھ۔ میں ݙیہداں جوان۔ آہدے ماسٹر ہاں میں انگلش وچ۔ ماسٹر انگلش وچ۔ آہدے میں پڑھیندا ہم، اٹھویں کلاس والے کوں ہی پڑھیندا ہم۔ ہک اٹھ، واقعی انگلش۔ برباد تھی ڳئے نو۔ ولا او چھوہر ایگری ہن میݙے اتے۔ استاد جی، تساں صحیح ہو، صحیح ہو۔ میں کہیا ٹھیک ہے۔ ہائے، جݙاں کہیں کوں کہیں نال پیار تھی ویندے تاں ول دھکے ملدے نے۔ اوں بندے کوں پوری دنیا بھل ویندی ہے۔ واقعی ہک صرف اونکوں محبوب یاد رہ ویندے۔ محبوب دی یاد وچ ہوندے ہو۔ عاشق طرح طرح دیاں ڳالھیں تے آہدن کیا یار، کیا بھڳیندے۔ آہدن یار عاشق دلے ہوندن۔ نہ نہ، سارے دلے نہیں ہوندے، ہک آدمی تے نکلدے نے، عاشق سارے دلے نہیں ہوندے۔ سن لیا؟ سن لیا جو میں کہلوانا چاہتا تھا؟ عاشق دلے کائنی ہوندے۔ محبوب دلے ہوندے۔ محبوب دلے ہوندے۔ دل میں کسی ایک مارکا، سنو۔ دل میں کسی ایک کو رکھتے ہیں اور شادی کسی اور سے کرتی ہیں۔ تو کھیل، یہ فقرہ ہے، کھیل۔ سن رہے ہو، سن رہے ہو؟ یہ کیا بلوانا چاہ رہا ہے مجھ سے؟ سن رہے ہو؟ کیا کہنا چاہ رہا ہے؟ ہائے، بے غیرت کائنی ہوندے عاشق۔ عاشق صحیح ہوندے۔ آہدے محبوب دلیاں ہوندے نے۔ اصل اوئے ہوئے۔ بے غیرت نہیں ہوندے۔ آپاں کی؟ محبوب سارے ہݨ دلیاں نہیں ہوندے، ہاں۔ ہاں، آہدے، اعظم آہدے، سندیلہ شریف کوں سبیلہ شریف آہدے۔ انہوں نے لکھیا ڳیا۔ ہاں، وہ کیوں لکھیا؟ The live جلدی جلدی چلاوݨی ہے، میں سبیلہ لکھی ڳیا۔ شکر ہے، او دا فی سبیل اللہ نہیں لکھیا۔ اے نہیں ہوندا یار، سندیلہ شریف لکھݨا توں سبیلہ شریف میلہ۔ اگر اتھاں میں لکھدم فی سبیل اللہ، اوندا مطلب آ کہ سندیلہ شریف پنݨ آیا، اودے لائیو چلائی اتے۔ ایویں ہاں۔ میرے فی سبیل اللہ جتنا تھی سڳے۔ اللہ واسطے ٻیلی۔ ݙیو۔ ݙیو دا میں نہیں آہدا۔ فی سبیل اللہ یعنی اللہ واسطے جیڑھی چیز ہووے نا، او ہوندی ہے۔ اللہ واسطے لائیو ٻیلی۔ اے ݙساں۔ ہاں؟ ڈاکٹر ایڈوائس ہن۔ عاشق دے بارے لکھی پئے، بھلے عاشق ہک ڈاکٹر ہے۔ اوندے جتنا یعنی پچھسو نا، اتنا فائدہ ہے۔ ݙیکھ، پڑھ، پڑھے میں۔ ٻیا سوال پچھ۔ ترجمہ کر نا۔ ترجمہ؟ The doctor advise him. یعنی عاشق ٻہوں ہی پیارے اور سوہݨے ہوندے ہن۔ مثال تیرے سامݨے اڳوں ٻیٹھی ہے۔ عاشق کیا ہوندن؟ سوہݨے ہوندن۔ تے ایویں ودے رہندن نا۔ اعظم ایہو کجھ آکھݨ چاہندے؟ ایہو کجھ آکھݨ چاہندے، ڈاکٹر ایڈوائس، یعنی میں ڈاکٹر ہاں، تہاکوں ایڈوائس کریندا پیاں۔ دل بھیڄی پئے ہوری ݙیکھ اعظم۔ دل بھیڄی پئے، ݙٹھے نا عاشق دی نشانی ایہا ہے۔ اے صحیح آکھی پئے تے دل بھیڄی پئے۔ صحیح آکھی پئے تے دل بھیڄی پئے نا تے او اگر غلط ہویا تاں کھلݨ والا بھیڄیا۔ کھلݨ والا بھیڄیا۔ ہاں، ݙیہدے ہݨ دل اندن کہ نہ، کھلݨ والے اندن۔ پتہ کھلے اندن۔ میکوں ݙر لڳا وے، کھلے نہ آون میرے۔ ٻیا لوفر منڈا۔ ٻیا ٹھیک۔ زندگی دے وچ۔ میں اپݨا ہک واقعہ تیکوں ݙساں۔ ہاں۔ میں ڳیا ٹب خرید تے۔ ہاں، کیا؟ خرید تے ڳیا ٻیٹھا میں۔ ہاں۔ لے میں کیا لے اٹھو اٹھو خرید مک ڳئی ہے۔ نہ بھائی۔ میں جو ٻاہر پیا جوان آکھے اٹھو نہ خرید مک ڳئی ہے۔ اچھا۔ ہݨ ایندے تے، نہ ہݨ ایندے تے کھلوں۔ ہیں؟ اے کھلݨ دی ڳالھ ہے۔ میں تیکوں آکھے کھل۔ دل اندے پئن، لڳدے جان راضی ہے تیݙے تے۔ ہاں، نہ کمنٹ آیا پئے۔ ڈاکٹر نے لوفر منڈے کو نصیحت کی کہ عینک پہن کر نکلا کرو۔ نکلا کرو، ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ ہݨ سمجھ آ ڳئی؟ سمجھ آ ڳئی میرے کو۔ کیا کہنا چاہتا تھا اس شعر میں شاعر؟ نہیں، وہ کہنا چاہتا تھا کہ جو عاشق ہوتے ہیں نا، وہ عینک پاتی ودے رہن۔ اچھا۔ ہاں۔ پیار کیویں تھیندے یار؟ منہ کوں ݙیکھ تے۔ کہیں وی بندے نال۔ نہ اوندا اخلاق، اوندی ادا، کیا پسند آندی ہے عاشق کوں تے او مرݨ پئے ہوندے۔ اخلاق ہوندے پہلے نمبر تے، ݙوجھے نمبر تے۔ اخلاق پہلے پہلے کیویں چنڳا لڳدے۔ او تے کڑوی ہوندی ہے، او تے کڑوا بندہ پرلا پہلے ڄاݨدا کائنی ہوندا، او مطلب ریسپانس we اچھا نہیں ݙیندا، کیویں اخلاق چنڳا لڳݨ پئے ویندے؟ ہک ٻئے کوں ݙیکھ تے۔ او کیویں ݙیہدن؟ شکل کولوں پتہ لڳدے، اے اخلاقی یا بے اخلاق ہے۔ اچھا، شان خان آہدے، کیا بھیجی پئے نا؟ یوٹیوب دا لوگو۔ لوگو۔ بھیا، welcome ہو گیا۔ شان خان، welcome. کیا حال ہے شان بھائی؟ ٹھیک ہو، فٹ ہو؟ لوفر منڈیا، ݙے حال زندگی دا۔ ٹھیک، الحمدللہ بھائی جان، توں ݙے حال، ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ شان بھائی ہوݨی کتھوں دن؟ جکھڑ چوک۔ واقعی؟ جی، ابراہیم دے نال دکان ہے جیڑھی، ہک ہی دکان ہے۔ ابراہیم کیڑھا؟ بھرا میرا، کمپیوٹر دکان ہے۔ ہاں، ہاں۔ اوندے نال ہے جو۔ اوندے نال والی؟ جی، جی۔ او پرچون دی کدی ہے؟ نہ، نہ، مستری دے۔ ہاں، مستری۔ ایڈمن ہی ہے۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ شان بھائی، تساں ݙیو حال بھیا زندگی دا، زندگی کیویں گزردی پئی ہے؟ ٹھیک ہو، طبیعت سا ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨے یوٹیوب لائیو تے welcome کریندے ہیں۔ خوش آمدید ہے۔ ڈبہ پیک welcome. شان کوں پتہ ہوسی ایں چیز دا۔ کدا؟ عاشق بلقیس کوں آہدن۔ شان بھرا ݙسیں وے، میں صحیح نہیں آہدا ویٹھا۔ بلقیس۔ لوفر منڈا، میں آپ سے ایک سوال کرتا ہوں۔ ہاں جی، پوچھیے۔ پہلے وہ عشق اور محبت میں کیا فرق ہے؟ ٹھیک ہے، کمنٹ کا جواب دے دیں۔ آپ کی دعا سے بالکل بھائی جان۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ، ٹھیک ٹھاک رہو۔ اللہ پاک تہاکوں ہمیشہ خوشحال رکھے۔ اچھا، ابھی لوفر منڈے سے اردو میں سوال پوچھتے ہیں۔ تو لوفر منڈا صاحب، آپ یہ بتائیں کہ عشق اور محبت میں کیا فرق ہے؟ عشق، عشق آوے، عشق آ کنج تیݙی ونڈ ہے۔ ہائے۔ یعنی عشق ونڈیچ ویندے۔ ہائے۔ تے ٻیا کیڑھا پچھی؟ میکوں آیا ٻیٹھے، میں کھمبل اچ روساں۔ حال نہیں رونا۔ اچھا، اچھا، بتاؤ، بتاؤ۔ عشق اور محبت میں کیا فرق ہے؟ عشق، محبت، بھیݨ بھرا نی۔ ٹھیک ہے۔ عشق کی تعریف کرو، محبت کی بھی تعریف کرو۔ محبت۔ میکوں انہیں ݙوہیں وچ ہک دی نہیں آندی۔ تعریف نہیں آندی بقایا۔ اے میں کولوں پچھ، عاشق مزاج آلے پچھ میں کولوں۔ اے سرائیکی اچ پچھ، اے اوندی تعریف میں کیویں ݙساں اوکوں؟ میں بتا دوں اس کا جواب؟ ہاں، عشق دی پہلے ݙسیں۔ محبت یک طرفہ ہوتی ہے، یعنی کہ کسی سے آپ محبت کرتے ہیں، پیار کرتے ہیں، جی، جی۔ وہ بندہ آپ سے پیار نہیں کرتا، وہ ہوتی ہے محبت، جو یک طرفہ ہو، ایک طرفہ ہو۔ ٹھیک ہے؟ یعنی ایک طرفہ جو ہو، اسے کیا کہتے ہیں؟ عشق؟ محبت۔ تو محبت کہتے ہیں۔ جو عشق ہوتا ہے نا، وہ دونوں اطراف سے کیا جاتا ہے، ٹھیک ہے نا؟ دونوں طرف سے، یعنی کہ آپ جس انسان سے، لڑکی سے یا لڑکے سے محبت کرتے ہیں، وہ بھی آپ سے پیار کرتا ہو، مثال دے رہا ہوں۔ کرتی ہو۔ اچھا، کرتی ہو، ٹھیک ہے نا، اس کو کہتے ہیں عشق۔ عشق دو طرفہ ہوتا ہے۔ عشق دے یعنی ݙو منہ ہوندن۔ اڳوں پکڑو بھاویں پچھوں گھلی آؤ۔ ہاں، شان خان دے پین لائٹ آئی ہے یہاں، لائٹ آئی ہے یا نہیں، اتنا بتا دو بس۔ جی، بھیا، لوفر منڈا صاحب اڄ میݙی بیٹھک تے ہن، انہیں کوں پتہ کائنی لائٹ آئی ہے یا کائنا آئی ہے۔ پتہ نہیں، میں تے تھئی ٹھوکیا ٻیٹھا۔ اے بھیا میرا سٹوڈیو ہے۔ اے ساݙا، اے مہمان نوازی خاطر اے کھٹڑے لاتے ہن۔ الحمدللہ، اے ساݙا 125، الحمدللہ۔ اے بسترے مہمانیں خاطر، اے ولا صاحب ٹھوکے ٻیٹھوں۔ اے لوفر منڈا ہے، لوفر منڈا اڄ ٻاہروں سمسی۔ لوفر منڈا کیویں؟ ہاں، واقعی، واقعی۔ ٻاہروں سمسیں؟ ٻاہروں سمساں۔ عشق دے کچھ جوان ہے، ساکوں جتھاں سماؤ نا۔ اچھا۔ اساں سم تھیندے ہیں۔ جھمراں دے شوق ہن ساکوں۔ خیر ہووی۔ جتھاں کوئی آکھے نچ پوندے ہیں۔ جیویں۔ ہݨ تھکا ٻیٹھا۔ شان آہدا پئے خیر ہووی لوفر۔ کھلدا پئے۔ کھلو، کھلو ٻیٹھے۔ ہاں، بھٹہ کنگ آفیشل آہدے پن ہائے۔ بھیا، السلام علیکم۔ بھٹہ صاحب، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ میں تہاݙے کنے ہک ریکویسٹ کریساں جو ہائے دی بجائے السلام علیکم لکھ ݙتا۔ السلام علیکم لکھ ݙتا کرو۔ تھیسی ساکوں وی۔ بالکل۔ اللہ پاک تہاکوں وی اجر ݙیسی، ساکوں وی اجر ݙیسی۔ سلام ولا کیتا کرو بھیا جان۔ باقی اساں تہاکوں welcome آہدے ہیں تے ولا welcome آہدے ہیں۔ خوش آمدید آہدے ہیں۔ خوش آمدید۔ ہاں، بھٹہ کنگ آفیشل صاحب۔ ہاں، اعظم کھلدا پیا ہور ݙیکھ۔ کھل ٻیٹھا اعظم۔ اعظم کھلدا کیوں سی تیݙے اتے؟ اعظم؟ ہاں۔ اعظم میݙے اتے ہیں وجہ کوں کھلدے۔ او ہئی۔ اعظم جتی ٻیلی پئے۔ جتی نہیں وے، ایہو ہے۔ ککڑ ہے۔ ݙیکھ شاہ نال اݙی تے ݙیکھ۔ جتی ٻیلی پئے۔ اعظم کیندے واسطے بھیجی پئی؟ میݙے واسطے یا غفار واسطے؟ ݙس۔ میݙے خاطر بھیجی پئے تے او چیڑی ہے، پتہ بندہ کے۔ پچھے۔ تیݙے خاطر۔ ݙسیں جتی کیندے واسطے وے؟ اچھا بھیا، کمنٹ کرو ٻیٹھے بھیا۔ جیڑھے دوست وی ݙیہدے ٻیٹھے، پنج بندے ݙیہدے ٻیٹھے وے یار، لائیو کوں لائک نہیں وے کریندے پئے۔ لائیو کوں لیک نہیں وے کریندے پئے۔ لیک۔ یار، جیلے اساں لائیو آؤں، تھوڑا ٻہوں محبتاں ونڈیا کرو یار۔ واٹس ایپ تے ساݙی یوٹیوب لائیو کوں لنک، کیا کرن؟ سٹیٹس لایا کرو یا دوستیں نوں شیئر کر ݙتا کرو۔ تہاݙے محبتاں ہوسن یار، تہاݙے محبتیں دے اساں ٻہوں مشکور ہیں۔ باقی میں محبتاں ونڈیا کرو یار سارے دوست۔ او ہئی۔ اعظم خان، اے ڈیش گریا نہ کر۔ تہاکوں سمجھ نہیں آندی۔ ڈیش گریا نہ کیتا کرے؟ ہاں، اے جیڑھا لکھدا ٻیٹھے۔ اے کاپی پیسٹ کرݨا میݙے پتہ ہے۔ ہذا ذائقۃ لکھیا، لکھیا سٹائل نال کھڑی۔ ہاں، اے پتہ کیا؟ فارسی ہے نا؟ فارسی نہیں، پنجابی ہے۔ ہندی ہے، ہندی۔ ہندی ہے۔ ہندوان ہے۔ ہندوانا ہے۔ ہندوانا ہے۔ ہندوانا ہے۔ فارسی دے لفظ لکھ ݙے، سکرین شاٹ مار، میں ڄݨ علامہ اقبال کوں ملساں۔ اندر لو اے لفظ پڑھوائی ہوساں میں۔ کمنٹ کرس ٻیٹھے بھائی جان۔ او ہے۔ جیویں، جیویں۔ اے کیا ہے؟ فیصد۔ فیصد، کتنی فیصد ہے تیری؟ بیٹری۔ بیٹری۔ اعظم کوئی؟ ہاں۔ اعظم ہوݨی اݙاس۔ ہݨ چارجنگ کر ݙے، میں تھوڑی بھر گھناں۔ میری ہوسی 30 تک نہ ڳیا ہوسی۔ میرا 16 ہے، حالی لائیو چلدی پئی ہے۔ 28 ہے، اچھا۔ ہاں۔ اور تے کر ݙے، او گریپی میری۔ اعظم آندی تے آ بٹا لاؤں۔ لوفر تیکوں مس کراں ٻیٹھے۔ مس، ہاں۔ مس کہنا؟ مس نہ دی کشے۔ کیا کرنا ٻیٹھی؟ ݙساں کیا؟ سݨدا ٻیٹھے۔ ہاں، ݙس۔ میں او لفظ کے کولوں شروع تھیندی۔ کے؟ ہاں۔ مس تے براگو کیا ہوندا، کے نال؟ یعنی کہ مس دا الٹا معنی۔ ایم کڈھ تے کے شروع ہونا۔ کے لکھ ݙیو، ہیں؟ ہاں، ایہو ہی۔ اللہ اکبر۔ میں کجھ نہیں آکھ سڳدا۔ نہ، کشے آکھ۔ کیا بات۔ کہنا یات پات یار لکھدا پئے، کیا لکھدا پئے؟ کہنا یات لکھیا نے۔ اچھا، اعظم آہدا پئے۔ وہی، اے غلط لفظ لکھی پئے۔ فرعون دے ناں لکھی پئے۔ بگو۔ حروف کلیم۔ حرف ہوندے، حرف کلیم۔ اے تلواں جیڑھا او یوٹیوبر آیا۔ او ہئی۔ سٹار۔ شان آہدا پئے۔ کس۔ یو۔ او ہئی۔ اوہی، رل ڳیو۔ شان تیکوں کس کراں پئے۔ اے عورت ہے، اے ساݙے کھڑی ٹکے۔ اے تلواں بڑا سٹار ہی ہو جیڑھا یوٹیوب دا لوگو ملا۔ خورشید۔ خورشید تنولی بھائی جان، ویلکم ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو تے۔ اساں تہاکوں، ہم آپ کو دل کی گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں، ویلکم ہو گیا۔ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ خورشید تنولی صاحب، thank you so much for watching our YouTube live. Saraiki رونق۔ مدثر کاظمی، ہائے۔ بھائی جان، پلیز، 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 ہائے کی بجائے السلام علیکم کہہ لیا کریں یار۔ میرا جو روح ہے، وہ کھجی پہ چڑھ جاتا ہے، غصہ آ جاتا ہے۔ اچھا، اعظم خان آہدے پئن، تاں کندھ ضرب تو دریا راہ دو نیم آوے۔ اے پشتو مار۔ اعظم خان ڈیش گریا نہ کر۔ مدثر کاظمی بھائی جان، ویلکم ہو ڳیا، ویلکم بھائی جان۔ ترجمہ ہو ݙس۔ کدا میں کو لفظ بھلے۔ تاں کندھ ضرب تو دریا را دو نیم۔ ایکوں ریاضی آندی نہیں۔ اے الجبرا دا سوال ہے۔ ترے شعر ݙو اچ کھڑے مشق اچ۔ تلویں تلویں صفحے اچ۔ خورشید تنولی، بھائی جان آپ ایسے ہنستے رہیں، مسکراتے رہیں۔ کیا؟ جی جی، بالکل۔ اللہ پاک آپ کو خوش رکھے۔ اعظم خان آہدا پئے، فرعون کے سامنے حضرت موسیٰ علیہ السلام کی طرح ہے۔ کہنا بات کر۔ اوندا ترجمہ کیتی پئے۔ فرعون کے سامنے حضرت موسیٰ کی طرح ہے۔ پاکانہ بات کر، تاکہ تیری ضرب سمندر کے دو ٹکڑے کر دے۔ صحیح، صحیح بھائی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے یار، میں فارسی کیوں رکھی؟ میں جیلے ایف اے کیتا، میں رکھیا سیوکس، سوشیالوجی، کیا کہہ رہا، اسلامیات، اختیاری۔ ٹھیک ہے نا، میرے اے ترے سبجیکٹ ہن اور الحمدللہ، الحمدللہ، انہیں دے وچ میں ٹاپ ہوندا ہاں، بالکل۔ باقی فارسی میکوں نہیں آندی، فارسی ویسے، فارسی والے استاد ہن سہی، او میاݨی صاحب، میاݨی صاحب تہاکوں پڑھیندن؟ اعظم ݙساویں، میاݨی صاحب تہاکوں فارسی پڑھیندن یا او تقی صاحب ہن، کون ہن؟ او پڑھیندن تہاکوں؟ کمنٹ کریسو ٻیٹھے مارکا سارے دوست۔ ویلکم ہو گیا خورشید خان بھائی جان۔ جی ہاں بھیا، میاݨی صاحب، اچھا، اچھا، ماشاءاللہ، میاݨی صاحب پڑھیندن، صحیح، صحیح۔ اللہ پاک انہیں کوں صحت والی لمبی زندگی عطا فرماوے۔ استاد قوم دا؟ محسن ہونا۔ استاد بادشاہ نہیں ہوتا، استاد بادشاہ بنا دیتا ہے۔ بنا دیتا ہے، بالکل۔ استادیں دی ہمیشہ قدر کرݨی چاہیدی ہے، احترام کرݨا چاہیدا ہے۔ جیڑھا بندہ استادیں دا احترام کریندے، عزت کریندے، اللہ پاک اونکوں کتنی کامیابی ݙیندے؟ بہت زیادہ۔ اونکوں کتنی عزت ݙیندے؟ زمین کوں آسمان تک پہنچیندے۔ بالکل۔ آمین یا رب العالمین۔ اعظم خان، سلامت رہو۔ پراݨے استاد ہن میاݨی صاحب۔ کیویں؟ میں ݙٹھا تے کائنی۔ اساں 11ویں 12ویں تھیں کیتا ہاسے، اوں ویلے ہن پئے۔ ہݨ اساں الحمدللہ 16 پاس کیتی کھڑوں۔ سرکاری ہے او؟ ہاں، سرکاری ہے۔ اچھا، 16 پاس کر گھدے سے، 4 سال اے ٻے وی، والا سال میکوں تھی ڳیا ڈگری مکمل کیتے ہوئے۔ یعنی کہ 6-7 سال تھی ڳئے۔ اوندے نے پہلے دے۔ اچھا، میکوں ہک سوال تے ݙس۔ جی، جی۔ کالج لائف ٹھیک ہے یا یونیورسٹی لائف؟ چس زیادہ کیندے اچ ہے؟ کالج لائف دی اپݨی چس ہے۔ اچھا۔ کالج لائف وچ کٹیندے کائنی اتنی۔ کݙیں کݙیں استاد غصے چ ہوون تے کٹ گھندن۔ ساکوں جݙاں اساں کوئی شیطانیاں کروں ہا تے ولا کٹیندن استاد۔ کیویں کٹیندن؟ کیویں کٹیندن؟ ݙساواں؟ نہ، نہ، اے ݙیکھ، ہک منٹ۔ اے استاد افضل صاحب، افضل جتوئی صاحب ایویں مریندے ہن۔ سݨو، سݨو۔ ولا ایویں لہیندے ہن۔ ایویں لہیندے ہن، ٹھیک ہے نا؟ آہدے نے پھل ہے۔ اور یقیناً قسم نال پھل ہے۔ استاد جتنا وی مارے، اونکوں پھل سمجھݨا چاہیدا ہے۔ ٹھیک ہے نا؟ ایہا مار اڳوں کم آندی ہے۔ اگر استاد نہ مارے ہا، اڄ توں ایں لیول تے نہ ہوویں ہا۔ ہاں، بالکل۔ اگر استاد پیار نال ایہو کرن ہا۔ یار، میں تہاکوں اپݨی ہک حقیقت ݙس ݙیواں، یکی ویورز۔ میں 9ویں اچ میں بالکل، مطلب، کوئی میکوں پڑھائی دا شوق ہی کائنا ہا۔ اکرم جکھڑ جی اور ٻئے مریداݨی ہن، او میرے کلاس فیلو ہن 8ویں تک۔ اچھا، اوندے بعد الحمدللہ 8ویں پاس کر ڳیا سے، 9ویں اچ میکوں کوئی شوق کائنا، میکوں ایویں سمجھ میں کوڑ تے ویندا، ماݨا آمداݨی ویندا کالج، ٹھیک ہے۔ لیکن میکوں پڑھݨ دا شوق کائنا۔ میرے دوست ایہے جیہاں ہن، او آہدے ہن بھئی کبڈی کبڈی کرݨے، لیکے کوں ہتھ لاوݨے، ٹھیک ہے نا؟ یعنی کہ زیادہ نمبر نہیں مارݨے۔ اچھا، میں 9ویں اچ الحمدللہ پاس تھی ڳیا، لیکن میرے نمبر تھوڑے آئے ہن، میں 300 دے نزدیک، 300 کنے تلے ہن۔ اچھا، ول میکوں احساس ہے بھئی اے سنگت غلط ہے۔ میکوں والا ملک مرتضیٰ صاحب میرے استاد ہن، اللہ پاک انہیں کوں شاید لمبی زندگی ݙیوے، ہݨ وی ہن پئے، سکول لڳے کھڑے ہن اتھیں۔ اچھا، او ول میکوں آکھیا نے، غفار، ڳالھ سݨ، میکوں کلیاں سݙیا نے، ٹھیک ہے نا؟ میݙے الحمدللہ پسندیدہ استاد ہن، باقی وی ہن، لیکن او میکوں کیونکہ جذبہ ݙتا نے۔ اچھا، او آکھے نے، غفار، توں انہیں نال رلیا ودیں، اے تے میکوں پتہ ہے نہیں پڑھدے، لیکن توں ماشاءاللہ ٹیلنٹڈ ٻال ہیں، ذہین ہیں۔ توں محنت کر، توں اڳوں تے نکل ویسیں۔ ولا استاد میں بھی ہاں، مطلب فل جوش وچ آ ڳیا، جذبے وچ آ ڳیا۔ میݙے نال، میݙے کنے جیڑھے مطلب ٹاپر ہن، میں انہیں کوں چیلنج ݙے ݙتا ہم، ٹھیک ہے؟ میں انہیں کوں آکھیا ہم بھئی، تساں اگر 10ویں دے وچ میݙے کنے زیادہ نمبر گھن ڳئے، جیڑھی سزا آکھسو، او میں چیساں۔ سمجھی؟ جیڑھی سزا آکھسو، او میں چیساں۔ اوں ویلے کیونکہ جذبہ ہا میکوں۔ ول اوندے بعد میں الحمدللہ، الحمدللہ، فل محنت کیتے، فل محنت کیتے۔ الحمدللہ، ٻہوں اعلیٰ نمبر حاصل کیتے میں۔ یعنی کہ 550 ہن تاں 500 کنے اتوں تے کیتا۔ ہاں، الحمدللہ ولا بہترین نمبر تھی ڳئے ہن، ولا تے پچھے چس آ ڳئی۔ ولا اوندے بعد فرسٹ ایئر کیتا سے، فرسٹ ایئر وچ مار کائنی ہوندی۔ 9ویں 10ویں تھوڑا بہت، 9ویں 10ویں ڈھیر ساری ہوندی ہے۔ ساݙے پاسے 9ویں 10ویں زیادہ ہوندی۔ 9ویں 10ویں وچ مار ہوندی ہے پئی، لیکن کالج لائف which کائنی ہوندی۔ 11ویں جیڑھا بندہ کرے نا، اونکوں اتنی کائنی کٹیندے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ باقی 11ویں 12ویں جیڑھی چس ہوندی ہے استاد، نہ پچھ حال۔ 9ویں، 10ویں، 11ویں، 12ویں والے اے 4 سال میکوں نہیں بھلدے۔ ٹھیک ہے نا؟ فل چس چیندے ہاسے، نکل وی ویندے ہاسے اساں۔ ماݨے والے سکول وچ اساں، حالانکہ او تاراں لڳیاں کھڑیاں ہوندیاں ہن۔ تاریں کوں اتوں دے تلوں تے کر تے نکل ویندے ہاسے، ولا نہیں، بیگ شیگ۔ ولا اتوں دے جیڑھے چپراسی ہوندے ہن، انہیں نال یاری ہوندی ہئی۔ انہیں کوں چاہ شاہ پلا ݙتا۔ ولا نکل ویندے ہاسے۔ ولا ٻیا اے ساݙا گیٹ مین بہاول ہوندا۔ اچھا، او میرے کلاس فیلو دا ابا ہا۔ کلاس فیلو دا ابا۔ اچھا۔ اوندے نال فل بݨدی ہئی۔ ٻاہروں والا کوئی کم ہویا، اونکوں آہدے ہاسے، یار، فلانے کم تے ویندے پیوں۔ او آہدا، ونڄو، مسئلہ کائنی۔ الحمدللہ بݨا تے رکھیے سے، فل چس چاتے سے اساں کالج وچ ہی، یونیورسٹی وی الحمدللہ ٻہوں اچھی زندگی گزری ہے۔ جتنی سال گزرن الحمدللہ، اوݙے فیمیلز وی ہوندن، بندہ بدراہ وی تھی ویندے۔ کجھ بندے چھوہریں نال یاریں دے چکریں وچ آ ویندن، لیکن الحمدللہ، الحمدللہ، انج ویلے تک میں ہک چھوہر نال یاری نہیں لایا۔ کیونکہ نہ لاویں، اللہ تعالیٰ شکر ہے یار۔ صحیح ڳالھ ہے۔ نہ لاویں، نہ لاویں، نو ٹینشن۔ لیکن ڳالھ ہے جو میں ایں خاطر نہیں لایا جو جیڑھا بندہ اپݨے والدین دی عزت کوں ݙیکھے نا، او بندہ پچھے غلطیاں نہیں کریندا۔ میں اتھاں نے ٻاہوݨ دے تھوڑی بہت چھوہریں نال ٻیٹھا ہوا تے پہلے پابند کائنا ہوندی، ہݨ ہوندی ہے پئی۔ میں کہ کوئی چھوہر نال ٻیٹھا ہوا تاں واللہ، مطلب کوئی وی دوست، دوست منافق ہوندن پئے کجھ نہ۔ اچھا، او تصویر بھیڄ تے، تصویر چھک تے بھراویں دا بھیڄ ݙیون، ولا او آکھن، اے پڑھے تھی کہ تیرے بھرا دی۔ ولا میں عزت رہ ویسی۔ مٹی اچ۔ ودا ہیں وجہ نے الحمدللہ اساں جتنی 4 سال رہ ڳیوں یونیورسٹی اچ، یاریں نال، یاریں نال ایسے اور جوانیں نال الحمدللہ اڄ وی محبتاں قائم ہن۔ اور یونیورسٹی اچ ٹیچریں دا احترام کیتے سے، ادب کیتے سے۔ اڄ الحمدللہ کوئی کم ہوئے تاں صرف کال ویندی ہے۔ کم کرنا۔ کمنٹ بڑے ڈھیر سارے آ گئے۔ جی الحمدللہ۔ اے اعظم یار پشتو ماری پئے نا، ہݨ کیا کمنٹ، کیا کمنٹ کروں؟ السلام علیکم۔ خان جی وہ خان۔ کمال محبتاں ملک خالد، خالد۔ کمال محبتاں ملک خالد۔ Okay, thank you. Thank you so much, Khalid خان۔ کمال محبتاں۔ 1 گھنٹہ تھی ڳیا۔ لائیو دا اینڈ کروں کیا؟ نہ، ٻیٹھا رہ، مسئلہ کائنی۔ فیس بک تے۔ شان بھیا دے پئن، منافقاں نال ساݙی لڳدی نہیں، وفاداراں دی ذات دے اسی تابعدار ہاں۔ بالکل، بالکل بھیا جان۔ منافق استاد ݙو منہ ہوندن۔ منافق ݙو منہ ہوندن۔ کہیں ویلے او تہاݙے نال مخلص بݨ ٻہسن۔ ٹھیک ہے نا؟ اگر کوئی منافق ہے، فرض کیتا، ساݙے نال آن ٻہسی، ٹھیک ہے نا؟ اساں آپاں دے پہلے دوستی ہوسی ساݙی، اوندے بعد جیلے منافق آن ٻہسی، او ولا ݙیکھسی یار، انہیں دی دوستی تے چنڳی ویندی پئی۔ ٹھیک ہے نا؟ کیویں توڑواواں انہیں دی دوستی؟ اچھا۔ ولا سݨ نا، ولا او اینکوں علیحدہ کر ویسی۔ آکھسی یار غفار تیرے بارے غلط آہدے۔ کئی دیاں کئی ڳالھیں کریندے۔ ایں اوں ہے۔ اچھا، ولا اینکوں جیلے چالاک کر ہوسی، ولا اوندے بعد میرے ول ہوسی۔ آکھسی یار لوفر منڈا تے تیرے بارے ایویں آہدا پیا۔ ایں ہے، اوں ہے۔ اچھا، اوندے بعد اے ایندے ذہن اچ میرے بارے غلط فہمی تھی ویسی، میرے ذہن اچ ایندے بارے غلط فہمی تھی ویسی۔ دوستی جیڑھی مضبوط ہئی، انہاں دے وچ دراڑ آ ویسی۔ ٹھیک ہے نا؟ دوستی آہستہ آہستہ ترٹݨ پئے ویسی، منافق خوش تھیسی۔ ولا جیلے پتہ لڳدے بھئی میں تے، مطلب لوفر منڈا تے میکوں کجھ آکھی کائنسی، میں غلط آکھی کائنسی، جیڑھا منہ مہاکڑی تھیندی ہے، ول پچھے دے منافق شرمندہ تھیندے۔ منافق۔ ݙو منہ لوک ودن، سݨیا میں۔ منافق نے اللہ پاک بچاوے یار۔ اللہ پاک معافی ݙیوے منافقیں کنے، منافق دوستیں کنے وی، منافق رشتہ داریں کنے وی، منافق۔ اڳوں میں کشن، میرا ہمسایہ میرا ٻیٹھے۔ محبوب ہے گلو بھائی۔ میرا ہمسایہ منافق تے کائنی۔ میں آہدا پیا میں ہر بندے کنے، منافق کنے بچاوے اللہ پاک بس۔ ہاں، منافق محبوب بھائی ہوندے نہیں بھائی۔ انہیں کولوں بچاوے، اے ݙس ݙے، آکھ ݙے، میرا آکھݨ میں۔ بھائی جان، ڳالھ ہے جو تساں آپ آکھو چا۔ میں کیا آکھاں؟ محبوبیں دے بارے میں غلط نہیں آکھ سڳدا۔ اعظم غصہ کر ویسی۔ او کیوں؟ او جیڑھا لفظ لکھی۔ مس دے نال والا۔ اچھا، مس دے نال والا۔ اعظم خان، میں تیکوں نہیں آہدا۔ تینوں میں پہلے دس رہا ہوں۔ دس رہا ہوں۔ سمجھݨ والے سمجھ سڳدے الفاظ وچ کیا درد ہن۔ ہاں، گریٹ غفار بھائی۔ کمال محبتاں شان بھیا جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ٹھردے ٻیٹھوں بھیا جان، تہاݙے محبتاں ہن ساݙیاں، ایویں بیکار جی ڳالھیں سمجھدے ٻیٹھو۔ کمال محبتاں ہن بھیا جان۔ تہاݙی خیر ہووے۔ شان بھائی نال ملاقات ہے سی؟ تیری؟ ہاں۔ میں آندا تے ہاں ویسے لوفر منڈے دو یا عبدالکریم بھائی ہوݨی دو۔ شاید ہوسی۔ میں ملاقات، شان بھائی ݙسیسو، ملاقات تہاݙے نال میری ہے یا کائنا؟ کیونکہ جیڑھی ڈی پی لڳی ہوندی ہے تہاݙی، او اوپن نہیں تھیندی پئی، تو چھوٹی جی ہے، کیونکہ اساں لائیو ٻیٹھے سے تے ڈی پی اوپن نہیں تھیندی پئی۔ آئی فون نہیں کینسل آیا ہے؟ واہ، ویڈیو نہیں ایڈیٹنگ کرنی۔ او کتھے ہے؟ پاور بینک کتھے ہے؟ پاور بینک تائیں ݙے سکتے ہیں۔ آؤ، اتھاں پئی۔ او ہے، پاور بینک کتھے ہے؟ اتھے ہی لاتھی یار۔ اتھے ہی لاتھی ہوسی اتھے ہی۔ بھائی جان کمنٹ کریسو ٻیٹھے۔ لائیو کوں لائک he کر ݙیو بھائی جان۔ لائیو کوں لائک he کر ݙیو۔ اڑے اٹھی، اڑے ݙیکھو۔ کتنا؟ کہیں نہیں، اچھا چھوڑ، حالی لائیو دے بعد لیسوں، نو ٹینشن۔ اے ہی شان خان دی تصویر میری ڈی پی تے لڳی کھڑی۔ شان خان۔ اچھا، اے ادھا ہے؟ ہاں، اے ادھا، اے ادھے کوں میں ݙٹھی ودا۔ یہ شان بھائی ہے، ہاں۔ یہ شان بھائی ہے، کتھا ہے؟ ݙسدا۔ صاف نہیں ݙسدا۔ ہاں، ہاں۔ اے شان بھائی ہن سئیں، سارے ویورز۔ اچھا، ماشاءاللہ۔ ݙٹھی ودا۔ باقی اوں جیویں خصوصی ملاقات ہوندی ہے، اوں کائنی۔ ایویں نا شان بھائی، خصوصی ملاقات کائنی، باقی میں ݙٹھی وداں تہاکوں۔ شان بھائی آہدے پئن، ابھی تک تو نہیں ہوئی ہے۔ جے جے آہدے پئن، حالی تک میری ملاقات کائنی تھئی۔ صحیح، صحیح۔ صحیح ہے۔ بالکل، شان بھائی آہدے پئن، انشاءاللہ جلد ہوگی بھائی جان۔ جے جے، انشاءاللہ بہت جلد ملاقات تھیسی، اللہ پاک خیر کرے۔ سلامت رہو۔ میری ویسے ہی الحمدللہ کچے آلی سائیڈ دو زمین ہے، اللہ تعالیٰ دا شکر ہے۔ ویسے پہلے اساں آندے ہاسے، مطلب والد صاحب دے نال کوئی چیز گھنݨی ہووے ہا، جکھڑ چوک تے گھندے ہاسے۔ ابے میرے دا جکھڑ چوک تے وسیب ہا۔ میݙے والد صاحب 2، 3 سال تھیندے پن وفات پا ڳئے۔ اللہ پاک انہاں کوں بخشے، درجات بلند فرماوے، آمین۔ دعا کریسو۔ باقی انہیں دا وسیب ہا، باقی ہݨ الحمدللہ کجھ نہ کجھ نال ساݙی وی ہے پئی، بزرگیں نال تے ساݙی فل بݨدی ہے الحمدللہ۔ بزرگیں دی کچہری وچ ٻاہوݨ میکوں فل چس آندی استاد۔ واقعی آندی چس ہے۔ تہاکوں میں ہک تاریخی الفاظ ݙساواں، تاریخی، ٹھیک ہے نا؟ جی۔ جیڑھے میں اکثر اپݨے دوستیں کوں آہدا رہ وینداں، ذہن وچ رکھیسو۔ توجہ۔ بزرگیں دی کچہری اچ ٻاہوݨ کیا؟ فائدہ ہے۔ بزرگیں دی کچہری اچ ٻاہوݨ 1000 کتاب پڑھݨ کولوں بہتر ہے۔ ٹھیک ہے نا؟ بزرگ تہاکوں او سبق ݙسیسن، او واقعے ݙسیسن، جیڑھا کتابیں وچ ہی کائنا ہوسن اور او حقیقت وچ ہوسن۔ ٹھیک ہے نا؟ تہاکوں پتہ لڳسی، ڳالھ ویسے صحیح ہے۔ اے چیزیں کتابیں وچ کائنا لکھی پئی۔ تساں آپ سوچیسو، کیا میں غلط آہدا پیاں یا صحیح آہدا پیاں؟ ݙسیسو۔ اچھا، شان بھیا آہدے پئین، thanks loafer منڈا آفیشل۔ مال محبتاں دا۔ ٻیا ہک اے ہے نا وے، ٻال اڳے آہدے ہن۔ ہاں؟ چھوہریں دی کچاری اچ چھوہریں کالا۔ سݨیا ہوئے؟ سݨیا ہمی، لیکن تیکوں کہیں نہ آکھیا۔ میکوں آکھیا۔ ہݨ اڄ کل اینجھاں ڳالھیں کوئی نہیں آہدا۔ شان بھیا آہدے پئین، اللہ تعالیٰ ان کو جنت میں اعلیٰ مقام عطا فرمائے بھائی جان۔ آمین یا رب العالمین بھیا جان، جزاک اللہ، کمال محبتاں شان بھائی جان۔ جزاک اللہ، اللہ پاک تہاکوں وی اجر ݙیوے، اللہ پاک میݙے والد صاحب کوں وی اجر ݙیوے، آمین۔ سلامت رہو، جزاک اللہ بھیا جان۔ لائیو 1 گھنٹے کنے اتوں تے تھی ڳئے۔ تے جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، اللہ حافظ ݙیسو۔ شان بھائی، بھیا اجازت گھندوں، اللہ حافظ لکھ ݙیسو۔ ولا کہیں ٻئے ویلے انشاءاللہ ٻٹ گپ لڳسی۔ کہیں ٻئے ویلے کیا، کل کوں انشاءاللہ ول 8:30 وڄے یا 9:30 وڄے لائیو ہوساں۔ بجلی ہوسی پئی تے 8:30 وڄے ہوساں۔ اگر بجلی کائنا ہوسی، 9:30 وڄے انشاءاللہ ہوساں۔ ٹھیک ہے نا بھائی جان؟ اللہ حافظ لکھ ݙیسو سارے دوست۔ کیا؟ صحیح ہے۔ بریک۔ بریک۔ اللہ حافظ لکھ ݙیسو، انتظار اچ ہیسے، بعد لائیو دا کریندے ہیں اینڈ۔ ٻہوں شکریہ اپݨا قیمتی ٹائم ݙیوݨ دا۔ جتنے وی دوست میݙی یوٹیوب لائیو تے ہن، انہیں دا بے حد شکریہ ادا کریندے ہیں۔ تے میݙے پیارے بھائی جان آ ڳئے، عصمت جلبانی صاحب آہدے پئین، السلام علیکم جانی۔ وعلیکم السلام بھیا جان، کیا حال ہے؟ عصمت بھائی ٹھیک ہو بھیا؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ تے ݙیسو حال، الحمدللہ میکوں اے تے علم ہے پیا جو تساں خیر خیریت دے نال سعودی عرب پہنچ ڳئے وے۔ ولا کیڑھی جاہ تے وے؟ قصیم وے یا جدے وے، مکے وے، مدینے وے، کتھاں وے؟ ولا کوئی ٹینشن ہووے تے ݙسیسو ساکوں، اساں تابعدار ہیسے۔ میݙے وݙے بھائی جان ہوݨی اُݙے ہن پئے۔ قصیم دے علاقے وچ ہن، بکیریاں وچ۔ کوئی ٹینشن ہووے تے تابعدار بھائی جان، عصمت بھائی۔ اچھا، اچھا لگا آپ کی لائیو پہ آ کر بھائی جان۔ کمال محبتاں بھیا جان، تہاݙے محبتیں دا میں بے حد مشکور ہاں۔ ٻہوں شکریہ بھیا جان۔ شان بھائی جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے اور آپ کوں صحت آلی لمبی زندگی اور بے شمار کامیابیاں اور بے شمار ترقیاں اور بے شمار عزت عطا فرماوے اللہ پاک تہاکوں۔ آمین۔ عصمت بھائی آہدے پئین، کیسے ہو یار؟ اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک۔ عصمت بھائی، تساں ٹھیک ہو بھیا؟ طبیعت سب ٹھیک ہے؟ عصمت بھائی، لائیو دا اینڈ کریندے پئے ہاسے، تساں آ ڳئے وے ول، اساں کسے جواب ݙے گھنوں عصمت بھائی ہوݨی کوں۔ جی ہاں، شان بھائی ہوݨی دا اللہ حافظ وی آ ڳئے۔ ماشاءاللہ۔ تے اللہ حافظ لکھ ݙیسو عصمت بھائی، انشاءاللہ ولا کہیں ٻئے ویلے بٹ گپ لڳسی۔ کہیں ٻئے ویلے کیا، کل کوں 8:30 وڄے لائیو ہوساں پاکستانی ٹائم یا 9:30 وڄے، ٹھیک ہے نا؟ اڄ کل یار بجلی the time table change تھی ڳئے، 8:30 وڄے بجلی ہوندی کائنی، 9:30 وڄے آندی ہے، ہے نا؟ ہاں۔ اڄ 9:30 وڄے نہیں ہے؟ جی ہاں، 9:30 وڄے۔ ہاں، 9:30 وڄے۔ اے سئیں لوفر منڈا صاحب ہن، ساݙے پیارے دوست ہن۔ اڄ اساں ڳئے ہاسے اپݨے پیارے دوست، ٻہوں مشہور یوٹیوبر ہے غفار بغلانی، اگر کوئی دوست ڄاݨدے ہوون تاں۔ تے انہیں دی شادی، اُݙیں ڳئے ہاسے اساں۔ لوفر منڈا صاحب وی ساݙے نال ہن۔ لوفر منڈا صاحب ہوݨی اپݨے چینل دی ویڈیو بݨایا نے، غفار بغلانی دا انٹرویو کیتا نے۔ تے او ولا ݙیکھو، ݙکھائے انہیں دے یوٹیوب چینل لوفر منڈا آفیشل تے۔ تے شان بھیا آہدے پئین آمین ثم آمین۔ جزاک اللہ بھیا جان، جزاک اللہ۔ اللہ حافظ، ہک دفعہ ولا لکھ ݙیو تے ہݨ گھندے اجازت، ہݨ پکی ڳالھ ہے۔ پکی ڳالھ پہلے وی ہئی پئی، لیکن عصمت بھائی آ ڳئن۔ تے ہݨ اللہ حافظ لکھ ݙیسو۔ شان بھائی ہک دفعہ ولا تساں وی، تے عصمت بھائی تساں وی اللہ حافظ لکھ ݙیسو۔ گھندے اجازت، انشاءاللہ ملدوں نویں ویڈیو دے وچ تے نویں لائیو دے وچ۔ اے فیک ویڈیو، فیک چینل۔ ہے، فیک اے ہے۔ ہاں، اے فیک نہیں، اتنا سٹار ہے۔ ریئل ہے، پتہ کیا ہے؟ ٻئی ہے۔ تلے، تلے، تلے ونڄ۔ 1,20,000 ہے۔ میں او مینشن کیتی پیا، ݙیکھاں میری ویڈیو دے وچ۔ اللہ حافظ لکھ ݙیسو، اللہ حافظ۔ اوکے، شان بھائی دا اللہ حافظ آ ڳئے۔ ٻہوں شکریہ بھیا، قیمتی ٹائم ݙیوݨ دا۔ ٻہوں شکریہ۔ ٻہوں شکریہ نوازش، thank you so much for watching our YouTube live Saraiki Raunak. Thank you بھائی جان، اللہ حافظ۔